ما ناش باش نذبحوا كما انتم ذبحتوا. احنا شعب مسالم، شعب يحب يروح للدار يقول لمرته صباح الخير، ما يقولهاش هنا بوك والديك. علاه يسب في مرته؟ علاه يطلق في مرته؟ علاه نهار كله هو سكران؟ شبيه ما يشربش مرة برك في الجمعة؟ يشرب مرة برك في الجمعة. كل نهار سكران باش ينسى هموم الدنيا. الغريب في الأمر شبيه الشعب ماشي للداخلية. الداخلية عباد ربي كيفي كيفهم يخدموا كيفنا. الجيش هذاك زاد كيفي كيفه. جي هذاك ريتوه هذاك والأعوان الشرطة والداخلية. جاو فاتورة الضوء والماء والتليفون وعندهم ADS وعندهم هذوكم لا، هذوكم كعباس، هذوكم رشوة، هذوكم 500 دينار، 500 مليون. ها محامي là-bas فما فيروس ربيكم منه. محامي قلت له باش نعطي كلمة، راني جاي من أريانا هز drapeau من اللوح، قلت له راني نحب نعطي كلمة. لا احنا المحامين ما يجيش صورة البلاد. يعني قلت لك راني عباد قاعدة تعيط عليا باش انا نرمي كلمة. استاذ خويا انا مواطن وحدي، لا نحب لا عباد ولا نحب مسرح ولا نحب comique، مواطن عادي. انا فرحان في حاجة برك، انا اليوم قدام الحزب الحر الديمقراطي التونسي قاعد نتكلم هكا هو. انا تو نجم نموت مرتاح، نجم نموت مرتاح، نجم نموت مرتاح. ماهوش مسرح راهو، واو ماهوش مسرح، ماهوش موسيقى، ماهوش فخار، ها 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 ولا لو مسرح، ماهوش مسرح حقيقة. ماناش باش نضربوكم، اخرجوا برك، اخرجوا برك، رجعوا فلوس الدولة، رجعوا فلوس الدولة. هكا هو، لاني طالب العباد باش تجيني ولا طالب عباد باش تصفقني، طالب كان التعددية، طالب كان الديمقراطية. يا عباد ربي، يا عباد ربي، الجيش اقعد معايا، اقعد معايا على الخط. الجيش اقعد معايا على الخط. ما معنى كلمة الديمقراطية؟ قال لك شنو؟ معناها هكا عباد يتساوروا ويتحاوروا، واللي عنده رأي الأغلبية هذاك ياخذ، مش راسني كبير، OK؟ ما نحبش عباد تتصفقني. بالحق ولا نحب العباد تصفقني، ونحب روحي وحدي. مهم فرحت قلبك. ياك يز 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 ياك يز. والصورة الاعتصامية بتاعي اللي باش نقعد هنا هو كهو. ليه شوف لا ما تقولش هكا شيء، هو عنده الحق باش يحكي ويتكلم ويعمل اللي يحب عليه. والله اللي يعملونا حاجة. انا وحدي ماني نكلم حد. ها صالح اش قولك؟ Magnifique. Magnifique. انا مرتاح كيفاش واقف قدام. Magnifique, magnifique. C'est bien dit, c'est bien. Magnifique, magnifique. ستار. Un discours en 4 minutes, un discours en الرئيس. Magnifique. C'est très bien fait. Magnifique. Dégage, dégage, قول له dégage. ما تخافش ما تخافش، انا حاجة برك عم نقولها لك باش تصير الديمقراطية. سمعت الكلمة ولا لا؟ باش تصير الديمقراطية. الرئيس هذاك ريتو خيرها، غلطوا فيه غلطوا فيه غلطوا فيه. بأموال الشعب. ليه قال لك بفلوسهم بفلوسهم. منين ليهم يا ولدي؟ فلوسهم وين؟ لا فلوس، désolé. OK، احنا انتم ميتوا كعبه، والله ما تكون بيني كعبه حدين من بايش وشكون يغلب؟ ديمقراطية، لا حرية التعبير. ماناش باش نعدموكم، ماناش باش نضربوا عليكم الكرتون. نعيها التصوير هذيك، نعيها، نعيها التصوير، نعيها. حط تحية تونس، مش تحية الزين. اسمع اسمع يا تونس. حط تحية تونس، نعيها هذيك. اسمع. تضربوا ليه؟ اكثر من الرسول ولا ايه؟ الشعب يوما أراد الحياة، ولا بد أن يستجيب القدر، ولا بد للميدان ينجلي، ولا بد للقيد أن ينكسر. حماة الحمى، يا حماة الحمى، هلموا هلموا لمجد الزمن، لقد صارخت في عروقنا الدماء، نموت نموت ويحيا الوطن. الشرطة، احنا دافعين على الوطن، احنا دافعين. الشرطة، احنا مش ندافعوكم، باش نعطيكم حقكم. قداش من ساعة تقعد واقف؟ قال في بطاقة طريق الشيخ. حقيقة حقيقة، الشرطة لا يريدوها باش ندافع عليها توا، لا عمل مسكين 24 ساعة يخدم على روحه، يخدم على روحه. قداش هريتو؟ اش خلاه هذاك يترسلوها؟ مش مسرحية. بابا بوليس، بابا بوليس وخرج ايده على راسه، بابا بوليس وخرج ايده على راسه، جابها لغة حاج ومش يحج ومش تكفر ربي عليه، عليه حرية كمل خدمته. شكون اللي يعطيو في الأوامر هذوما؟ الحزب الحر الديمقراطي التونسي. لا رجال دخلوا لداخل خاطر لهم خوافه. ماناش باش نضربوهم. لا ابدا. ماناش باش نضربوهم يا جزيرة، سامحوني بربي البلاد باش نقول كلمة خايبة صغيرة، هي مش كبيرة برشا. اللي قناة الجزيرة، قناة مش كلمة صغيرة أما لا غالب، خويا تقولوها انتم. كلمة صغيرة يا جمل، قولها قولها قولها، مش خايبة، مش خايبة برشا. هيا قولها قولها. رحايب العربية الفصحى، رحايب العربية الفصحى، هذوكم اخر الطحان الطحين، هذوكم الجزيرة لاحظتوش شي حاجة؟ هو الرئيس قال راهم غلطوني، راهم غلطوني، والجزيرة كأن شيء لم يكن. جزيرة يا جزيرة سوف يحاسبون، يا جزيرة يحاسبون. مين؟ شكون؟ أول شعب عربي في تاريخ العالم، أول مرة في التاريخ، أول مرة في العالم في تاريخ الإسلام، شعب عربي مسلم تونسي خلي يحكي على الحرية. OK؟ أول مرة، أول مرة أنت كل واحد حر. الطفلة ذي high classe، الولاد ذي يؤمن بربي وساس العيد، هذا يا خويا لا يؤمن بحد شيء، حرية سبحان الله. هذاك يحب المسرح، هذاك يحب الموسيقى، هذاك يحب يشطح سبحان الله، هذاك يحب كذا، لكن كلمة الشعب الكل شنو؟ حرية. أي تغير في الزيادات أو النقصان، تتذكروش باكو الحليب اللي كان ب 600؟ C'est bizarre، أنا ناخذ تو باكو حليب. ما تصورني تنقصلناش في الخبز تصورني والماء، ما داخل تنقصلناش. ما حاجتناش بالخبز، ما حاجتناش حاجتناش بالحليب، حتى بالفيل. مثال. حاجة قلتها ونسمع فيك، هو مثال. الشعب، احترامي كل الدول، اقوى شعب تونسي اليوم وظهر العالم اجمع يكتب تاريخ بلاده بيده. أقوى الشباب يكتب بيده. برافو تونس. Dégage! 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 هيك الحاجة داخل، هيك الحاجة خايفة داخلة. اخرج احكي، اخرج سقف كيما البارح، اخرج سقف. الهم المجد والسمك.